Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Heureuse de vous retrouver à nouveau à travers ce live, à travers cette vidéo. J'espère que vous allez tous très bien, d'accord? Et sans perdre de temps, j'ai une petite remarque à faire. عندي واحد الملاحظة بغيت نديرها امتحان الجهوي، ولكن ما غنديرش داكشي اللي كيديروا الاساتذه الاخرين. انا قلت لكم هاد الهضره هذه، قلت لكم بانني انا بغيت نكون واحد القيمه مضافه في هذا الفضاء الازرق. نحاول نمشي معكم في داكشي اللي ما كيمشيوش فيه الاساتذه، اللي هو تحليل المؤلفات، اللي هو قراءه عميقه لهاد المؤلفات الادبيه اللي بين يدينا. وانا كندير معكم هاد العمليه ان شاء الله باذن الله. كنحضركم يعني الجهوي هذا اكيد، ولكن ما يمكنش ليا ندير معكم دروس ديال اللغه. مثلا دروس ديال اللغه انا غادي نشوفها معكم ملي غادي نخدموا بعض الجهويات. دابا حنا ملي غنكملوا كونديد ان شاء الله غنخدموا واحد 4 ولا 5 د الجهويات خاصين بكونديد، عاوتاني نمشيو للمؤلف الثاني وهكذا. اثناء العمل ديالنا على ديك الجهويات غادي نشرح لكم بعض الدروس، ولكن باش نخوض انا في بعض التفاصيل في هذه الدروس ديال اللغه كيصعب عليا الامر. لان بزاف منكم كاين اللي بينه وبين. دابا انا كنتعامل مع واحد الجمهور اللي هو ايتيروجين، مخلط من جهه، ومن جهه اخرى انا ما كنعرفوكمش، ما كنعرفش المستويات ديالكم، فانا غير كنجتهد. لذلك انا ارتئيت ان يعني هذه القيمه المضافه اللي ربما غادي نعطي في هذا العالم هذا، واللي غنعطيكم هو التحليل الادبي اللي غادي يعاونكم على فهم المؤلفات، داكوغ، على الاجابه على الاسئله وعلى كتابه الانشاء. المساله ديال اللغه انا ما نقدرش نتحملها، حيت حنا كندرسوا هنايا يعني عمالقه الادب الفرنسي. ملي كنقولوا فولتير راه اسكو جو ما في كومبروندر. بالنسبه لواحد الشخص انا ماشي كنقلل من القدر ديالكم، ولكن بالنسبه لواحد الشخص اللي بينه وبين القرايه 30 عام ولا 16 عام ولا المستوى ديالو ضعيف في اللغه الفرنسيه، انا ما غيمكنش ليا نرجع لدروس اللغه. يستحيل اني نرجع ليها ونخدم معكم داكشي بشويه كما كيطلبوني بعض الناس، يا اما نخدم معاهم في الواتساب ولا. ما يمكنش ليا ندير هذه العمليه هذه. ولكن كنحط لكم الروابط بحال الاستاذه، بحال الصفحه ديال مول الفرونسي كنحطها لكم مرارا، وديال الاستاذ الشابي من اليوم من وجده. هذوك اساتذه هما كيشرحوا بالدارجه، كيشرحوا بالعربيه، كيشرحوا دروس اللغه، ولكن ربما كيشرحوها في اليوتيوب ماشي يعني في المباشر. ولكن الدروس ديالهم دروس مبسطه وميسره. ليسونسيال بغيت نقول لكم من خلال التجربه ديال 3 سنوات يعني اللي فاتت باذن الله عز وجل، الا تبعتوا معايا التحليل ديال المؤلفات كما كنديروا معكم، ومن بعد التوجيهات اللي غادي نعطيكم اثناء الامتحانات اللي غادي نخدموا عليها ان شاء الله باذن الله، يعني غادي تكونوا واجدين الامتحان الجهوي في ماده اللغه الفرنسيه، يعني بالاكراهات اللي عندنا، بالاكراهات ديال اننا كنخدموا مؤلفات صعيبه حتى في القرايه. انا براسي كنكون كنقرا كونديد لان البنيه ديال الجمله وبعض الكلمات قديمه، انا براسي بحيث مولفه بنيه جديده كنلقى بعض المرات صعوبه باش نقرا. فما بالك بانسان اللي بينه وبين القرايه مده طويله، واللي ما غيخدم هذه المؤلفات الا في واحد المده قصيره، واللي الهدف ديالو هو الامتحان. فانا كنقولها وكنعاودها، انا هاد الوقفه ديالي بين يديكم هنا هي في اطار قراءه كتسمى une lecture. Je vous présente une lecture de ces œuvres littéraires que vous avez au programme, mais en ayant pour objectif دائما عينينا على الامتحان الجهوي. وانا ان شاء الله من بعد نحط لكم روابط كما قلت لكم ديال اساتذه اخرين اللي هما ثقه، لان اليوتيوب والانترنت عامر، كلشي ولا كيكتب، كلشي ولا كيهضر، من هب ودب. من بعد كما قلت لكم انا بعدا كنثق في هاد الناس بجوج اللي ذكرت لكم قبيله، ومازال نشوف لكم ان شاء الله باذن الله روابط. فهمنا؟ اذا المره اللي فاتت donc on était entre le chapitre 17 et 18, nous étions à l'Eldorado, n'est-ce pas? Donc nous avons Candide et Cacambo qui sont à l'Eldorado. Et nous avons dit que l'Eldorado c'est un pays parfait. C'est un pays tellement parfait, tellement beau, tellement les gens sont égaux, les gens sont polis, on donne beaucoup d'importance aux sciences, il n'y a pas de monarchie absolue qui maltraite sa population, tellement c'est beau que ça ne peut pas être vrai.
Est-ce que c'est clair? Tellement c'est parfait que ça ne peut pas être vrai. C'est pourquoi تكلمت لكم على ديك الرمزيه ان فولتير كون كان خلى لينا في اخر القصه كونديد في ديك المكان هذاك ما كانش غيكون فعلا من فلاسفه الانوار. ما كانش غيكون فعلا كيقدم لنا واحد النموذج اللي هو يعني واقعي، اللي هو قريب، اللي ممكن ان الانسان يتبناه ويعمل عليه، لان ديك الكمال، ديك ليديال اللي هو المثل الاعلى. دونك سي تروب ايديال، اون بارل دو ليديال. دونك فلاسفه الانوار ما جاوش باش يقدموا لوتوبي، ما جاوش باش يقدموا ليديال، ولكن جابوا واحد شنو غادي نقولوا، واحد البديل، اون التيرناتيف. داكوغ؟ دونك هاد ليلدورادو سي كوم اون التيرناتيف. un modèle qui va laisser Candide réfléchir sur tout l'ancien monde. Donc à travers ces chapitres 17 et 18 de l'Eldorado, nous avons Voltaire, l'auteur, qui fait le procès de l'ancien monde. وكأنه كيترافع في محاكمة ضد العالم القديم اللي هو أوروبا. داكوغ؟ بالهمجيه اللي فيه، بالقتل اللي فيه، الحروب، عدم التساوي ما بين الناس، التخلف الفكري والعلمي، يعني الطبقيه في المجتمع، داكشي كله. ملي كنجيو نشوفوا النموذج اللي قدموا لنا في ليلدورادو، وكأن فولتير كيترافع ضد هذاك النموذج هذا. Est-ce que c'est clair? Donc, كيترافع ضده، كيفضحوا، il le dénonce, c'est une satire d'une manière indirecte de l'ancien monde. Est-ce que c'est clair? Mais en même temps، بما أن كما قلت لكم فلاسفة الأنوار ما جاوش باش يعمروا العقل ديال الناس بأفكار يعني وبأحلام اللي هي صعبة المنال وصعبة التحقيق وصعبة لا، جابوا لنا هاد الفكرة ديال l'Eldorado comme un modèle, d'accord? Et on va voir comment, en sortant de l'Eldorado, Candide va essayer de voir comment on peut accéder à un modèle plus ou moins acceptable, à un monde vivable. Et c'est ce qui va arriver avec les philosophes de lumière en Europe. Après, donc, au cours du siècle des Lumières, il y aura des changements, comme nous l'avons déjà dit dans l'introduction, dans la société européenne, d'accord? Ce qui va amener la Révolution française et ce qui va amener des changements, aussi bien politiques que économiques, que sociaux, que culturels, etc., à tous les niveaux. d'accord؟ إذا كون كان فولتير كمل لنا القصة وخلى كونديد في ليلدورادو، كيكون كيقدم لنا واحد النموذج اللي ما يمكن ليناش نحققوه، كيكون كيسبح فينا في العالم ديال الاوتوبيا والعالم ديال المدينه الفاضله والخيال، شي حاجه اللي ما يمكنش الانسان بالضعف وبالنقص اللي فيه يحققها. مي ملي كيخرج كونديد من ليلدورادو وهو شاف واحد النموذج، دونك ولا عنده في التصور ديالو واحد النموذج ديال البلاد فيها ديمقراطيه اللي بغينا نقولوا، فيها حقوق الانسان، فيها مساواه، فيها تقدم، فيها سعاده، فيها. اذا غادي يحاول كونديد انه يحقق نسبيا ولو نسبيا هذاك النموذج، وهو اللي غادي نوقفوا عليه ان شاء الله مزيان في لو ديرني شابيتر، في لو شابيتر 30. وحنا قربنا يعني بخطى حثيثه نحو vers ce chapitre 30. اوكي دونك كونديد دابا ما بقاش عنده كونديد في الاول الى عقلنا، حيت كان في ديك لاسباس فيرمي كانت المرجعيه ديالو الوحيده هو لو شاتو. عقلتو ياك؟ هو لو شاتو. عقلتو ديك المثال عطيتكم ديال داك السيد اللي ما شاف عمره ما شاف، مني شاف في الروج، وهذيك لا غرونوي دو بوي. دونك كان عنده اون سول ريفيرونس، كانت عنده مرجعيه واحده، داكوغ، هو لو شاتو، اون سول ريفيرونس. il avait une seule référence. Mais en découvrant l'Eldorado, en faisant ces comparaisons, en se détachant des idées de Pangloss, nous avons Candide qui a une nouvelle référence, une nouvelle alternative, une nouvelle référence. Est-ce que c'est clair? Et ça, c'est très important. C'est pourquoi je vous avais dit au début que lorsque nous lisons un texte littéraire,
c'est une invitation à la réflexion, c'est une invitation à évaluer notre vie, notre système de vie, d'accord, de sorte à ce que nous aspirions à améliorer notre vie. ماشي بحال دابا كيف ما قلنا الانسان اللي كيكون غير مستهلك ان سامبل كونسوماتور il n'a jamais de modèle dans sa tête il se referme dans son égoïsme في الانانيه ديالو كيبقى كيفكر واعي في راسو ياكل مزيان يشرب مزيان تليفون اخر ماركه برديله هذا تاتا اسكو سكلا لان ما عندوش رؤيه مجتمعيه فلاسفه الانوار كانت عندهم رؤيه مجتمعيه والمسلم عنده رؤيه مجتمعية رؤية إصلاحية لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر إذا والله عز وجل حين خلق آدم قال إني جاعل في الأرض خليفة احنا عندنا هذا التصور هذا في الدين ديالنا عندنا في العقيدة ديالنا ولكن ما كننزلوش شكون فينا كيصبح كل صباح ملي كيفيق في الصباح كيفيق بهذيك النفسيه ديال انه خليفه الله في الارض حيت الا فقتي في الصباح بهذه النفسيه هذه ما غيمكنش ترمي الزبل في الارض ما غيمكنش تنقل اسكو ساكلا ما غيمكنش تعق والديك ما غيمكنش تغش في الخدمه ديالك الانسان اللي كينوض في الصباح بالنفس ديال انه خليفه الله في الارض عنده واحد المسؤوليه عنده واحد المهمه اون ميسيون عنده اون ميسيون عنده مهمه على هذه الارض خصو يأديها راه غادي ماشي نقول لكم انه غادي يكون ملاك ما يمكنش يكون ملاك لان الملائكه راهم عند الله سبحانه وتعالى لو اراد الله عز وجل لخلقنا ملائكه ولكنه خلقنا بشرا فينا ديك القبضه الروحيه منه سبحانه عز وجل ولكن فينا ديك القبضه الطينيه اللي كتجرنا للارض كذلك والامور الماديه والنزوات ديالنا والرغبات ديالنا اذا شنو اللي مطلوب منا هو اننا واش كنفيقوا في الصباح بهذيك الهمه وملي كنعسوا في الليل كنقول والحمد لله راني اديت واحد الشويه كنت واحد اللبنه كنت واحد الياجوره في هذاك الحيط ديال الصرح ديال البناء ديال الوطن وديال الامه كفانا من الانتقاد وهذا الشيء ماشي غير انا اللي كنقوله هذا الشيء هو جوهر فلسفه الانوار وجوهر هذا المؤلف اللي هو كانديدا داكوغ دونك ما يمكنلياش انا كما قلنا نقراو هادشي وندوزو عليه غير هكاك دونك كاسكو جو ديزاي دونك كو كانديد il a une nouvelle référence ما بقاش عنده غير وحده ديك الوحده ولا كينتقدها عنده une nouvelle référence l'Eldorado avec tout ce qu'il a vu là-dessus alors il va essayer à la fin de l'histoire de créer si vous voulez un modèle de société بلا ما نسبق الاحداث حنا غادي نجيو ليها ان شاء الله اسكو سي كلير دونك nous avons cette nouvelle référence et avec cette nouvelle référence tout ce qu'il a vu là ce sont des nouvelles valeurs ce sont des nouvelles valeurs قيم جديدة ce sont des nouvelles valeurs قيم جديدة كيقترحها فولتير بيان سور على المجتمع الاوروبي على المجتمع ديالو دو نوفيل فالور لي فالور دو ليغاليتي كما قلنا لي فالور دو بروغري لي فالور دو لا توليرانس لي فالور دو لا بوليتيس لي فالور دو بونهور qui procure un certain bonheur donc il propose de nouvelles valeurs à la société داكوغ دونك فلاسفه الانوار جاو كيقدموا قيم جديده وهكا كانت رساله الاسلام كذلك جابها الرسول جات مع الرسول عليه الصلاه والسلام كخاتمه الرسالات لانها جابت لنا كذلك قيم جديده للحياه للعمل لعماره الارض وحنا شنو خدينا منها جبنا داك الاسلام حشيناه في قلبنا شدينا وطرقنا عليه وكنا كنعيشوا حياتنا كيف ما بغينا وملي كتسول شي واحد كيقول لك هو الايمان في القلب والايمان في القلب عرفنا الإيمان في القلب ولكن شنو قال لنا الرسول صلى الله عليه وسلم الإيمان ما وقر في القلب وشنو اخر وصدقه العمل ودائما كنلقاو ديك الثنائيه في الآيات القرآنية الذين آمنوا زين وعملوا الصالحات إيمان بدون عمل صالح راه ما يمكنش بحال شي واحد فيكم باغي التليفون جالس في القنيطه كيحلم وراه غادي يجي التليفون ولا ديك السيده اللي باغا توجد واحد الحلوه وصافي راه جالسه في القنت وكتساين كتقول انا من دابا شويه غادي نمشي ندخل الكوزينه وغنلقى ديك الحلوه بقدرتي قادر واجده ولا ديك الانسان اللي مرض وشاد الركنه كيقول انا غادي دابا نبرى بالدعاء نو
شوفوا في الحياه اليوميه ديالنا كيفاش اننا كنتحركوا من اجل تحقيق يعني الاعمال ديالنا ولا لي بروجي ديالنا، الافكار ديالنا، يعني على بساطتها. وي ولا على بساطتها. كتلقانا مريض كنمشي عند الطبيب ونمشي ناخذ الدواء وندير الريجيم. السيده باغا توجد واحد الاكله زوينه تمشي تتقضى وتجي وتصايب وتشعل اليوتيوب وتتبع داكشي ايطاب باغ ايطاب. هذه حاجه كاع ليا انا ما عنديش مع الكوزينه بزاف. اسكو ساكله واحد التلميذ باغي يقرا، شوفوا دابا نتوما باغيين تاخذوا البكالوريا جالسين في الركنه كتساينوا. البكالوريا راها في القلب، النجاح راه في القلب. لا هانتوما كتسمعوا ليا شويه، تسمعوا الاساتذه الاخرين، توجدوا تحضروا، تقتطعوا من الوقت ديالكم، من النعاس ديالكم، من باش علاش فقط ملي كنجيو للايمان كنقولوا الايمان في القلب فقط. غير الايمان بوحدو اللي في القلب. ايوا الحلوه في القلب والنجاح في القلب والدواء في القلب. اش نخليو كلشي في القلب ونشدوا الركنه ونجلسوا؟ اسكو فو جو مو في كومبروندر وي و نو؟ دونك هاد المقوله ديال الايمان في القلب راه حنايا مكرفسين عليها واحد شويه. دونك شنو جا كيدير فولتير كما قلنا؟ كيعطي اون نوفيل ريفيرونس، كيعطي المجتمع دو نوفيل فالور، قيم جديده كما قلنا ديال العدل، ديال المساواه، ديال اللي كتحقق السعاده ديال الانسان. اي دونك كوم سا nous avons donc parlé كنظن بان حطنا مزيان le chapitre 18 et je vais passer maintenant au chapitre 19. Ça fait? Alors, le chapitre 19, c'est en bas de la page 6. Alors, on est où? On est au Suriname. On a le Suriname, c'est un pays de l'Amérique du Sud qui était colonisé par les Allemands. Alors, les personnages, nous avons Candide, nous avons Kakambo, nous avons l'esclave noir, nous avons Vander d'Ondure, le maître hollandais. Nous avons un commerçant, واحد التاجر هولندي اللي غادي يضحك على كونديد. حنا غادي نشوفوا. Alors, les événements, qu'est-ce qu'on a? Sur le chemin, ils perdent une partie de leurs biens. Donc آخر مرة تفارقنا مع كونديد وكاكومبو كانوا عندهم des dizaines de moutons. عقلتوا العشرات ديال ديك الحواله بواحد الحواله خاصين اللي كاينين في الدوغادو، كلهم محملين بالاكل والشرب والذهب والمجوهرات و دونك من بعد كما قلنا وصلوهم العلماء حتى يعني الاطراف الدوله، وتما صافي هما رجعوا في حالهم وكونديد وكاكومبو شدوا الطريق. الوغ سور لو شيمان في الطريق اشنو وقع لهم؟ ils perdirent une partie de leur bien، يعني فقدوا واحد الجزء من الممتلكات ديال لو بيان. وهذا لو بيان عندها بزاف ديال المعاني. حنا ديجا دونك هضرنا ملي كنا كنهضروا في كونديد كنهضروا على اش؟ كنهضروا على لو بيان اللي هو العكس ديالو لو مال، يعني الخير والشر. ولكن لو بيان عندها معنى اخر في اللغه الفرنسيه، هو الممتلكات. on dit par exemple ce tableau c'est mon bien. ملي كيموت شي واحد il lègue ses biens à ses héritiers، يعني كيخلي الممتلكات ديالو يعني الورثه ديالو. D'accord? Donc le bien ou bien les biens ça dépend de la phrase. OK? Je dis cet homme a beaucoup de biens، يعني عنده ممتلكات اللي هي يعني كثيره بزاف. Donc ici quels sont les biens de Candide et Kakambo? Ce sont ces moutons qui sont chargés de vivres et d'or. Enfin, ils arrivent au Suriname. Donc غادي يوصلوا Suriname où ils rencontrent un esclave noir mutilé par son maître hollandais. Donc غادي يوصلوا لواحد البلاد اللي هي سورينام، يعني الاطراف ديالها، وتما اول حاجه غيتلاقاو بها غيتلاقاو مع واحد الاسكلاف، واحد العبد اسود. داكوغ؟ ولكن هذا العبد الاسود في واحد الحاله يرثى لها الى ميتيلي يعني اون امبوتي، يعني قطعوا ليه الاطراف ديالو. on dit amputé. amputer à quelqu'un un membre, هي بحال هذاك الشيء اللي شفنا في لا غير entre les Avars et les Bulgares. On a vu comment les soldats ils amputent les membres، يقطعوا اليد، يقطعوا الراس، يقطعوا amputer. D'accord? Lorsque quelqu'un a une jambe malade, donc le médecin conseille d'amputer par exemple. OK? Donc c'est un noir, c'est un esclave noir qui est mutilé. On va voir كيفاش انهم مقطع له يدو ورجلو. داكوغ؟ شكون اللي قطعهم ليه؟ السيد ديالو الهولندي، وحنا قلنا بان ديك المنطقه هذيك كانت تحت الاستعمار الهولندي.
Candide envoie Cacambo racheter Cunégonde. Après avoir été volé, il choisit pour l'accompagner un autre malheureux et s'embarque pour Bordeaux. Alors من مور ما غادي يتلاقى كونديد مع ديك الاسكلاف نوار وهنا غادي يتطرق لنا بيان سور فولتير لواحد المعضله واحد المشكله كبيره واحد الافه اللي كانت في ديك الوقت واللي مالوغوزمون باقا عندنا بعض الاثار ديالها لحد الان اللي هو العبوديه l'esclavagisme. D'accord, l'esclavagisme. Ok. Alors من مور هذيك ملي غيتلاقاو ديك العبد وغادي يمشيو كونديد وكاكومبو غادي يتفارقوا. alors Candide envoie Cacambo racheter Cunégonde. Candide غادي يصيفط كاكومبو لبوينوس ايرس باش يسترجع كونيغوند ويبدل يعني الاموال اللي عندهم وداك الشيء. alors مي شنو غادي يطرا له غادي يتفقوا انهم يتلاقاو في فينيس في اوروبا. d'accord. alors lui il va prendre un bateau. d'accord. donc غادي يتفق مع واحد تاجر على غادي يكري الباطو كامل. il va louer un bateau. d'accord. pour rentrer en Europe. d'accord. هذاك التاجر ملي غادي يشوف الاموال اللي عند كانديد دونك غادي يسافر غادي يحمل كانديد لي موطون ديالو كاملين في ديك الباطو وغادي يكون عوال انه يركب يمشي يلحق عليهم. هذا شنو غادي يدير هذاك التاجر غادي يمشي بالباطو قبل ما يركب كانديد. دونك il va voler كانديد. اوكي. donc فين هي oui, après avoir été volé, il choisit pour l'accompagner un autre malheureux et s'embarque pour Bordeaux. donc باقي عنده بعض المجوهرات في جيابو. ملي شاف كيفاش الاخر ضحك عليه كانديد تأزم واحد شويه وقرر انه غادي يقلب في ديك البلاد على اتعس انسان لو بلو مالورو لو بلو تريست. اتعس انسان يعني في ديك الاخر وغادي يدير بحال واحد المباراه ديال لو ريكروتمون. داكوغ. غادي يبقى يستقبل الناس غادي يدير اعلان وغيبقى يستقبل الناس غادي يسمع المآسي ديالهم كل واحد كيعاون المآسي ديالو كل واحد حتى غيوقع الاختيار ديال كانديد على مارتان. دونك دابا غادي نعقلوا لهاد السميه الجديده اللي هي مارتان حيت غتبقى معنا حتى الاخر القصه. هاد مارتان تا هو سي ان فيلوزوف. تا هو يعني انسان مثقف غدا وعنده مشاكل حنا غادي نشوفوها من بعد وهو اتعس انسان. دونك كانديد ملي جا قارنا بك الناس اللي تقدموا لهاد الفرصه عمل ماشي فرصه عمل هي فرصه مصاحبه هو بغى يصاحبوا في السفر ديالو اتعس انسان. دونك son choix donc voilà il va s'arrêter sur ce Martin et il va s'embarquer pour Bordeaux. donc غادي يمشي عاوتاني في باخره اخرى اتجاه ديال بوردو en France bien sûr. alors les idées, nous avons les deux compagnons. Je connais les deux compagnons. Ashab Bjoj, Candide et Cacambo retrouvent leur monde. Donc après être sortis bien sûr de l'Eldorado, ils retrouvent leur monde. Voltaire dénonce. Donc rien qu'ils خرجوا من l'Eldorado, احنا شفنا غادي يكتشفوا عاوتاني le mal. يعني الشر والقبح والهذا في هذا العبد الاسود. alors Voltaire dénonce la cruauté et l'injustice de l'esclavage. d'accord. donc on a هنا فولتير غادي يتطرق لهذه النقطه ديال العبوديه وكيفاش انها كانت عبوديه بشعه وكيفاش انها يعني كانت فيها l'injustice اللي هو الظلم. il dénonce encore une fois la cupidité et la malhonnêteté de ceux qui possèdent déjà des richesses. d'accord. alors هنا il va encore dénoncer la cupidité. درنا لا cupidité من قبل خصنا نعقلوا على بعض المصطلحات قلنا هي ديك الجشع بنادم اللي ما كيشبعش et la malhonnêteté. d'accord. de ceux qui possèdent déjà des richesses et qui en veulent toujours plus. donc هذاك لو كوميرسون اللي غادي يكري من عنده هو غادي كيكري الباطو بالطاقم ديالو غادي يكري من عنده كما قلنا هو لاباس عليه ولكن مع ذلك الطمع في داك الشيء اللي عند كانديدا. d'accord. ودونك هنا عاوتاني فولتير كينتقد هذه القضيه هذه. هذا لو شابيتر 19 ضروري غادي نقراه معكم ان شاء الله. انا كنقرا معكم كيف ما قلت لكم يعني المقاطع اللي هي مهمه. chapitre 19. ce qui arriva à Suriname et comment Candide fit connaissance avec Martin. donc شنو اللي وقع لهم في سورينام وكيفاش ان كانديد تلاقى تعرف على faire connaissance de quelqu'un هي تعرف ولا avec quelqu'un هي تعرف على مارتا.
Alors, la première journée de nos deux voyageurs fut assez agréable. يعني أول يوم خرجوا فيه من الإلدورادو دوزوا واحد اليوم زوين. Agréable. Ils étaient encouragés par l'idée de se voir possesseurs de plus de trésors que l'Asie, l'Europe, l'Afrique n'en pouvaient rassembler. Donc ils étaient bien sûr فرحانين لأن الثروات اللي كانت عندهم كتفوق الثروات ديال آسيا وأوروبا وإفريقيا مجتمعين. Candide, transporté, écrivait le nom de Cunégonde sur les arbres. Transporté هي يعني كيكون الانسان فرحان وتلمون ليجي بحال كيطير في الهواء. on dit je suis transporté de joie. d'accord ديك لا ليجيرتي ديك الخفه ديال الروح اللي كنحسوا بها ملي كنكونوا في قمه السعاده. donc transporté ici c'est un verbe qui exprime le bonheur. Donc Candide, transporté, écrivit le nom de Cunégonde sur les arbres. On connaît les amoureux, n'est-ce pas? Lorsqu'ils ils écrivent leur nom sur les arbres. Ok? Voilà. À la seconde journée, يعني في اليوم الثاني, à la seconde journée, deux de leurs moutons s'enfoncèrent dans les marais. Donc جوج ديال دوك الحوايج اللي عندهم يعني غرقوا في الماريكاج في لي ماري. et ils furent abîmés avec leur charge. يعني غرقوا في المرجات اذا بغينا نقولوا بالحموله ديالهم. deux autres moutons moururent de fatigue quelques jours après. donc يومين من بعد عاوتاني جوج حواله ماتوا بالعياء. 7 ou 8 périrent ensuite de faim dans un désert. هما باقيين غاديين دونك كيقطعوا الصحاري وداكشي عاوتاني ماتوا ليهم واحد 6 7 ولا 8. ملي كنقولوا كيموتوا يعني ما يمكن ليهمش الكونديد ولا يهزوا هذوك الحموله ديالهم لان ما عندهمش كيفاش يديروا. d'accord. d'autres tombèrent au bout de quelques jours dans des précipices. وحدين اخرين طاحوا ليهم في الجرف كيكونوا غاديين ما كيردوش البال ولا حتى كيكون واحد الجبل عالي وكيطيحوا في الجرف. le précipice ou le جرف. enfin après 100 jours de marche. bien sûr عندنا l'exagération وهاد القضيه ديال l'exagération l'hyperbole عندنا بزاف في l'Eldorado الا بدينا البان. اوكي. alors enfin après 100 jours de marche يعني 100 نهار 3 mois et quelques jours هما كيتمشاو. il ne leur resta que 2 moutons. بقاو عندهم فقط جوج ديال الحواله. Candide dit à Cacambo, mon ami, vous voyez comme les richesses de ce monde sont périssables. Il n'y a rien de solide que la vertu et le bonheur de revoir mademoiselle Cunégonde. Donc ici nous avons Candide qui médite un peu. Qui médite, c'est le verbe méditer. Déjà شفناه من قبل قلنا هو كيتأمل من شاف ديك الحوال اللي كانوا عندهم كاملين ماتوا بقاو عندهم غير جوج. اشنو قال لكاكومبو؟ قال له mon ami, vous voyez comme les richesses de ce monde sont périssables. قال له لاحظتي كيفاش ان يعني الثروات ديال هذا العالم فانيه. périssables هي فانيه الى فناء الى زوال. وهذه هي القناعه اللي عندنا حتى حنايا يعني في الاسلام ان يعني وهذا هو الاشكال كيف ما قلنا ديك المره اللي فاتت بل تؤثرون الحياه الدنيا والاخره خير وابقى. كيفاش ان يعني كاع الثروات كاع هادشي اللي كاين على وجه الارض هو الى فناء. كل من عليها فان. كل شيء سوف يفنى على هذه الارض. كل شيء غادي يفنى كل شيء غادي يمشي ولكن غيبقى الاثر فقط ديال العمل الصالح. حين يموت الانسان ويوضع في قبره كيرجع كاع الاحبه والناس هذا كيبقى معاه فقط عمله. ان كان صالحا فسوف يفسح له بابا الى الجنه وان كان انسانا يعني خطاء وعاصي وداكشي فسوف يفسح والعياذ بالله يعني بابا الى النار فيكون قبره اما روضه من رياض الجنه او حفره من حفر النار. الوغ تخيلوا معايا كيفاش ان الله كما قلنا من قبل اللي خلق الدنيا وخلق الاخره كيقول لنا بان الاخره احسن. اذا ما نخدموا شويه ديال المنطق حنا اللي كنضحكوا على كونديد كنقولوا مقلوب عليه القفاونيه. تخيل دابا انت معايا ولا نتيا مشيتي عند مول الحوت اللي مولفه كتقدى من عنده جوج كوبات ديال الحوت كيقول لك خذ من هذا ديال اليوم هذا راه عنده 3 ايام وعندهم نفس الثمن. اسكو سكري كتقول له لا انا ما بغيتش هذا ديال اليوم بغيت هذا اللي عنده 3 ايام. واش كديروها في الحياه اليوميه ديالكم؟ واش كديروها؟
كتمشي لواحد المطعم كيقدم لك صاحب المطعم واحد جوج ديال الصحون فيهم الاكل، كيقول لك هذا ديال ول البارح وهذا ديال اليوم، الا هو اللي بغيتي فيهم كتختار انت هذاك ديال ول البارح وكتخلي ديال اليوم. راه هكا كنديروا مني كنختاروا الرغبات ديالنا النزوات ديالنا اللي هي يعني خارجه على الطريق بيان سور، اما كما قلنا ربي غير ضبط لينا الرغبات والنزوات ديالنا. مني كنختاروا هكا كنكونوا بحالنا بحال هاد الناس حماق ويونا. دابا انت الا شتي شي واحد تقول هذا واش حمق هذا ولا ولا جبتي الام ديالك تقول لك واش انت مسطي ولا مالك، واش حطيتي فلوسك في هذا الزبل، واش باغي تقتلنا ويونا. دونك في الحياه الدواء، شوف غير الدواء الا تبيريما ما تقدرش تستعملو. كتلقى فيه 2020 وحنا دابا دخلنا في 2021 كتلوحوا ويونا. علاش ما كنتعاملوش بنفس المنطق كيف ما قلت لكم قبيله؟ ما كنتعامل مع الايمان في القلب نفس الشيء هنايا. ربي اللي خلق الدنيا والاخره كيقول لنا بان الاخره خير وابقى، وكيقول لنا سبحانه عز وجل بان هذه الدنيا لعب ولهو وزينه وتفاخر وتكاثر في الاموال والاولاد ويومنا. اسكو سي كلير؟ وفي الحديث كيقول لنا الرسول صلى الله عليه وسلم كان غادي مع الصحابه، والرسول صلى الله عليه وسلم كان كيعلم الصحابه ديالو بالواقع وبالامثله الواقعيه. كانوا غاديين فلقاو واحد الشاة على قارعه الطريق، حولي ولا معزه ولا داكوغ مرميه على الطريق. فوقف الصحابه وقال لهم ارايتم كيف ان زعما هاد الشاة بقات عندها قيمه؟ شاف الصحابه قالوا لي عادي، يعني من حيث ما عندهاش قيمه رموها يعني ماليها صافي ما بقات عندها حتى شي قيمه. قال لهم فان الدنيا عند الله اهون من هذه الشاة على اهلها، ولو ان الدنيا المعنى الحديث تساوي عند الله جناح بعوضه ما سقى كافرا منها شربة ماء. هذه الدنيا اللي حنايا كنتقاتلوا عليها وكنغشوا عليها ونعقوا والدينا عليها وننشروا الزنا والخمر والاضطهاد والفساد على ودها، هي لا تساوي عند الله الذي خلقها جناح ناموسه، جناح بعوضه. ولو انها كانت تساوي عند الله جناح بعوضه ما سقى كافرا منها شربة ماء. بعد ما كنقولوا وهذاك ما كيصلي وكيشرب وحالته حاله وما عنده لا قيم لا مبادئ وربي عاطيه لاباس عليه. علاش هذاك الانسان اللي طيب ومزيان وكيصلي كتلقاه فقير والاخر لان المعايير الربانيه لي كريتير، قلتها لكم ديك المره قلت لكم عقلوا على هذا المصطلح لي كريتير، لان لي كريتير ديال الله عز وجل، لي كريتير ديفان، لي كريتير كورانيك، المعايير القرانيه، المعايير الربانيه، ماشي هي المعايير البشريه عباد الله. وداكشي علاش كنقول لكم انا ماشي ضروري تنقل في الامتحان باش تنجح، لانك غتنجح وانت ناقل راك ناجح بالمعيار ديال الدنيا، اما بالمعيار ديال الاخره راك خاسر وغيحاسبك الله عز وجل على ديك النجاح، على ديك العلم اللي خديتيه وما كنتيش فيه نزيه، ما خديتيش بنزاهه وما خديتيش بصدق. Donc j'avais besoin de m'arrêter là. Il y a des choses je ne peux pas passer à côté tout simplement. Donc ها هو كانديدا يلا خسر، شوف شحال خسر من هذا، ولكن شوفوا هو التصور ديالو الاشياء، شوفوا الحكمه لا ساجيس لا مورال اللي خرج بها. دونك il y a une certaine sagesse، واحد النوع من الحكمه ولات عنده كانديد. يعني الحدث ماشي غير جا وداز قدامه وخلاه، لا وقف عليه ودار فيه تعليق، دار فيه تعقيب. شنو قال كومبو؟ mon ami vous voyez comme les richesses de ce monde sont périssables الى فناء. d'accord il n'y a rien de solide que la vertu. شنو هي la vertu؟ la vertu هي الفضيله. قال له ما كاين ما احسن من لا فيرتو، ولا فيرتو العكس ديالها هو لو فيس، الرذيله. وهذه غادي نجيو ليها مازال كذلك في الاخر ديال المؤلف. داكوغ il n'y a rien de plus solide. قال له الصح، هكا نقولوا الصح والعمل، الصح هو هذا هو الفضيله، الصح هو الفضيله، ماشي هو قال لك نقالوا غاش يعني راه ذكي دارها بالاستاذ ولا دارها بالمعلم ولا دارها ولا راه اسكو فو كومبروني. المعايير ديالنا
شوف il n'y a rien de plus solide. حيت علاش كندخل انا في هاد النقاشات بحال هكا معكم، لان هذه الا طاح لك غير هاد النص يقول لكم اسكو فوز ات داكور و نو. المهم هذه فرصه باش نشرحوا الكلمات ونعطيو كذلك ونزيدو نقويو العلاقه ديالنا بالله سبحانه عز وجل. دونك ولكن احنا غادي نشوفوا مازال كونديت سي انكور ان جون هوم. Il n'y a rien de plus de solide que la vertu et le bonheur de revoir mademoiselle Cunégonde. Donc باقي يعني il aime Cunégonde, donc ديك الحبيب الولهان si on veut dire العاشق الولهان plutôt. OK? Je l'avoue, dit Kakombo. Donc Kakombo est d'accord avec lui, je l'avoue. فعلا كنقول له فعلا je l'avoue أنا أعترف بهذا. Mais il nous reste encore 2 moutons avec plus de trésors que l'on n'aura jamais le roi d'Espagne. Donc شاف النظرة الإيجابية، قال له باقي عندنا بعدا 2 ديال الحواله، يعني الثروة ديالهم كثر من اللي عند ملك إسبانيا في ديك الوقت. ملك إسبانيا voilà. Et je vois de loin une ville que je soupçonne être Suriname. قال له راه بان ليا من البعيد واحد المدينه، راه حنا قربنا في الغالب انها سورينام appartenant aux Hollandais. دونك كل ما قلنا الهولنديين هما اللي كانوا مستعمرين ديك المنطقه. Nous sommes au bout de nos peines et au commencement de notre félicité. يعني حنايا في نهايه المآسي والمشاكل ديالنا وفي بدايه السعاده. Donc nous sommes au bout de nos peines. نحن في نهاية في نهاية الأحزان والمآسي et au commencement de notre félicité وفي بداية السعادة. En approchant de la ville, هنا غتبدا القصة. Ils rencontrèrent un nègre étendu par terre. وهما قربوا للمدينة لقاو واحد رجل أسود، un nègre، رجل أسود étendu par terre، يعني ملقى على الأرض. N'ayant plus que la moitié de son habit، يعني يلا شي حاجة اللي ساترة العورة ديالو، c'est-à-dire d'un caleçon de toile bleue. Il manquait à ce pauvre homme la jambe gauche et la main droite. Donc هذاك الراجل كان ميتيلي، هي اللي قلنا قبيله في le résumé. Il était mutilé. Il était mutilé. Être mutilé, c'est-à-dire qu'il était amputé. مسحتها amputé. يعني شنو اللي مقطعين ليه؟ d'accord. Il était amputé de quoi? Il lui manquait la jambe gauche، يعني الرجل هذا اليسرى، d'accord، et la main droite، واليد اليمنى. Eh mon Dieu, lui dit Candide en hollandais, que fais-tu là? قال له يا ربي، يعني Candide il est sous le choc. Il voit que là cet homme devant lui, il est vraiment choqué. قال له شنو كدير هنا mon ami dans l'état horrible où je te vois، فهاد الحالة المزرية اللي نتايا فيها. Alors جاوبو هذاك لو ناغر، قال له j'attends mon maître monsieur Vanderdendure le fameux négociant. قال له كان ساين السيد ديالي monsieur Vanderdendure. شوفوا في هاد فاندردوندور كاين لو فيرب فوندر، بنادم اللي كيهتم غير بالبيع والشراء، داكوغ. لو فامو نيغوسيون يعني هو من بين التجار ولا هذا الكبار. ريبوندي لو ناغر est-ce monsieur Vanderdendure dit Candide qui t'a traité ainsi؟ واش هاد السيد هو اللي دار لك هاد الشيء هذا اللي انت في هاد الحاله اللي انت فيها؟ Alors le nègre répond oui monsieur dit le nègre c'est l'usage. قال له نعم، قال له هذا هو العاده، c'est l'usage، هذه هي العادة. On nous donne un caleçon de toile pour tout vêtement 2 fois l'année. Donc العبيد شنو كيديروا معاهم؟ دونك غادي يوصف له الحالة ديالهم، كيعطيوهم يلاه باش يستروا العورة ديالهم 2 مرات في العام فقط. تخيلوا معايا، اوكي؟ Voilà. Quand nous travaillons aux sucreries et que la meule nous attrape le doigt, on nous coupe la main. دونك كيخدموا هادو في لي شون دو كان ا سكر، كيخدموا في مزارع قصب السكر. دونك ملي كيكونوا كيخدموا وكيتأذى ليهم يديهم في دونك شنو كيديروا ليهم؟ كيقطعوا ليهم اليد كامله. كون نو فولون نو انفوير اون نو كوب لا جامب، ولا مشينا حتى حاولنا نهربوا كيقطعوا ليهم رجليهم. جو مي سوي تروفي دون لي دو كا. Donc, أنا لقيت راسي في الوضعيتين بجوج. C'est à ce prix que vous mangez du sucre en Europe. قال له هذا هو الثمن اللي كتاكلوا به السكر
في اوروبا. خصنا نعرفوا بان في ديك الوقيته هذيك يعني ديك القرون يعني 16 17 18 ماشي بحال دابا السكر كان موجود بهذه الوفره هذه. داكا كانت يلاه اكتشاف الاراضي في امريكا كما قلنا، بدات زراعه ديال قصب السكر وبدا لو غافينمون ديال هذه الماده هذه، وكان السكر عنده واحد القيمه كبيره. سي à ce prix que vous mangez du sucre en Europe. دونك هنا شوفوا لو بري، ça veut dire ce sont des sacrifices، تضحيات ديال هاد الناس العبيد باش انت كتاكل السكر. دونك لو بري هنا عندها حتى هي فيها واحد الحموله يعني قويه، يعني à quel prix vous mangez le sucre؟ au prix de mes sacrifices, au prix de ma main, de ma jambe, de ma santé, de ma dignité en tant qu'homme اللي هي الكرامه ديالي كإنسان. voilà. Cependant ولكن lorsque ma mère me vendit des écus patagons sur la côte de Guinée, elle me disait. donc هذا كيقول له ولكن انا يعني شوف الوضعيه اللي انا فيها، ولكن انا الام ديالي مني بعتني في الساحل ديال غينيا لا غيني سي سا، اشنو قالت ليه؟ elle me disait deux points. هيا لا مير هنا ديال لو نيغر يعني الام ديال ديك العبد. mon cher enfant, bénis nos fétiches, adore-les toujours, ils te feront vivre heureux. Tu as l'honneur d'être esclave de nos seigneurs les blancs, et tu fais par là la fortune de ton père et de ta mère. شوفوا كيفاش ان في ايطا ديك فلسفه لوبتيميزم هنا عاوتاني اللي باقي كيدينونسيها فولتير. شوفوا كيفاش الامور مقلوبه، كيفاش ان العبوديه كيولي ان اونور، ليسكلافاج دوفيان ان اونور. ها يعني الامور مقلوبه، ليسكلافاج ايغال ان اونور. وشكون اللي قنع الام ديال هذاك العبد ديال ديك العبد الاسود؟ يعني المستعمر الغربي اللي كان كيجي كياخذ اليد العامله من افريقيا وكيديها هذا لامريكا، وكان كيشريو الولاد من والديهم ولا كيختطفوهم ولا دونك، وكانوا كيقنعوا ديك الامهات بان سي ان اونور، شرف لولدك انه يخدم عند الناس البيض. ها شرف لي انه يخدم عند لي فيتيش، عند لي سينيور بلون. D'accord? ماشي un déshonneur. Le contraire de l'honneur, c'est le déshonneur. D'accord? Alors, شنو قالت ليه؟ mon cher enfant, bénis nos fétiches, adore-les toujours. قالت له يعني خصك تكون كتعامل مع السيد ديالك بلادوراسيون، يعني هو السيد ديالك. نورمالمون ادوري اون ادور ديو كما كنا قلنا من قبل، اون ادور ديو يعني نستسلم ونسلم امرنا اليه. هنا كتقول له ادور ton maître. D'accord? Voilà. فينا هي adore-les toujours, ils te feront vivre heureux. هما اللي غادي يسعدوك. دونك هنا دونك غادي نقولوا بانهم les Européens ils ont trompé، يعني خدعوا. ils ont trompé هي خدعة يخدعوا. ils ont trompé les mamans. Ils ont trompé les mamans de ces enfants. Ils ont trompé donc les familles de ces enfants. قالوا لهم بان اولادكم غادي يمشيو لواحد العالم احسن وغادي يعيشوا فيه احسن وغادي تكون عندهم فيه كرامه وغادي فيه لاباس عليهم وهذا. الوغ كو حنا شفنا ليطا ديال هاد لو نوار. شوف كيفاش يعني التماره اللي كدوز عليه. داكوغ ولا حاول يهرب. شوف الظروف بعدا الغير انسانيه انيمان، لي كونديسيون انيمان. يعطوهم دو كالسون دو فوا بارون، يعني ما كاين لا ملابس تقيهم من الصاد ولا من البرد ولا. داكوغ. الوغ وي لي كونديسيون هي الظروف، لي كونديسيون انيمان لا انسانيه. Les conditions inhumaines, des conditions inhumaines qui ne respectent pas la dignité de l'homme. La dignité هي الكرامة. Donc, les conditions اللي هما فيها, ils ne respectent pas la dignité de l'homme. Est-ce que c'est clair? Donc, ces fétiches, ils ont trompé les mamans. Continuons. Voilà. Tu as l'honneur d'être esclave de nos seigneurs les blancs. دونك هنا باقي حنا في ديك لوبتيميزم واللي باقي لحد الان واللي باقي في امريكا مؤخرا. باقي بنادم باقي دابا دوك الجماعات المتطرفه. البارح الحفل ديال التنصيب ديال جو بايدن في امريكا واول مره واحد الاستنفار عسكري وامني في واشنطن وهذا وطاطا. علاش؟
لان شافوا شنو وقع مع ترامب مؤخرا، وي ولا، وكيفاش ان بعض الجماعات العنصريه يعني كانت كتهدد بان ربما دير اعمال شغب وداك الشيء، يعني باقي عندهم هما، باقي هادشي كاين في اوروبا وفي امريكا وفي العالم، باقي ان الناس كيقول لك العرق الابيض والعرق الاسود، والعرق الابيض هو احسن، وكاين هاد النازيون الجدد يعني هذا مشكل باقي لحد الان. الاسكلافاج كنقولوا حنا الاسكلافاج ايتي ابولي باقي، وكنشوفوا انت في الافلام كيفاش ان التجاره كاين دابا الان التجاره ديال الرقيق الابيض، الرقيق الابيض اللي هما البنات في اطار هذا التجاره ديال الدعاره العالميه، ويونا، وديال الرجال وديال الاطفال كيختطفوا الاطفال ويمشيو ويونا. دونك هنا وحنا في القرن الواحد والعشرين، دونك غير مؤخرا حنا باقيين كنهضروا على هادشي في امريكا، باقي كاين هادشي هذا. دونك هنا شنو قالت ليه مو مازال قلنا وي قلنا tu as l'honneur d'être esclave de nos seigneurs blancs، قالت له عندك الشرف انك تكون عبد ديال اسيادنا البيض، هذا شرف ليك. هكا كانوا يعني لي ميسيونير اللي هما المبشرين، البعثات التبشيريه يعني كنقولوا لا ميسيون، لي ميسيونير كانوا كيجيو وكيبشروا الناس بالديانه المسيحيه وبهذا، وفي نفس الوقت بانهم عرق فوق اعلى، عرق احسن، مع العلم ان الاديان كلها جات باش تقول بان البشر كلهم سواسيه، ويونا. دونك نكملوا، مازال كاين هنا افكار. Donc, tu as l'honneur d'être esclave de nos seigneurs, les blancs, et tu fais par là la fortune de ton père et de ta mère. وفي نفس الوقت دونك من جهه عندك الشرف تكون عبد ديالهم، ومن جهه اخرى يعني غادي تغنينا حنايا بهاد الفلوس اللي بعناك بهم. مع العلم ان ملي كنمشيو نشوفوا بعض التحاليل كيقول لك هنايا هما باعوه بشحال، بدي زيكو باتاغون، يعني بواحد الثمن زهيد جدا، الثمن زهيد يعني ضحكوا عليهم. دونك اوروبا علاش مبنيه وامريكا علاش مبنيه؟ على التطهير العرقي، لو في دو ترومبي لي جون. مازال شوفوا الدين كيفاش غادي يدخل هنا. الاس للاسف دابا هنا لي كيمي تشدوا، دونك سال الكلام ديال الام. هذا دابا لو ناغر كيهضر، العبد كيهضر. الاس للاسف جو نو سي با سي جي في لور فورتون، قال لهم لان انا هو معاود شاف والديه، ما عرفش هذاك السيد شحال عطاهم، قال له انا ما عارفش واش يعني حققت الوالديه الغنى لا فورتون، يعني واش عندهم يعني دابا ملي باعوا لي ديك القدر المالي داروا به شي حاجه، ما عارفش. داكوغ جو نو سي با سي جي في لور فورتون مي ils n'ont pas fait la mienne، ولكن اللي انا متاكد منه ان والديا داكوغ ما داروش ليا السعاده ديالي والهناء ديالي ولا غشاسه ديالي. شوف الحاله اللي انا فيها. جو كونتينيو. باقي لو ناغر كيهضر، باقي هاد العبد كيهضر اسكلاف. شنو كيقول؟ les chiens, les singes et les perroquets sont 1000 fois moins malheureux que nous. Donc هنا nous avons une figure de style, c'est l'énumération. Donc عندنا واحد السرد ديالاش les chiens الكلاب، les singes القردة، les perroquets donc نديرو لك البيروكي داكوغ sont 1000 fois moins malheureux que nous. شوف كيفاش كيدير هنا مقارنه ما بين الوضعيه ديال العبيد والحيوانات. وملي كنجيو نشوفوا الوضعيه كتلقى العبيد اقل قيمه، اقل كرامه، اقل من جميع الناس. دونك سي ان تريتمون ديغرادون، واحد المعامله اللي هي كتحط من قيمه الانسان. دونك ان تريتمون، معامله ان تريتمون ديغرادون اللي كيحط من القيمه ديال الانسان، وكتابيتير كيولي هو حيوان، كيولي اقل من الحيوان. D'accord? Voilà. Donc vous voyez comment ici Voltaire vraiment il critique, il dénonce d'une manière très dure l'esclavage. Voilà. Les fétiches hollandais qui m'ont converti me disent tous les dimanches que nous sommes tous enfants d'Adam, blancs et noirs. Donc هنا هذوك les seigneurs blancs اللي كانوا مبشرين كما قلت في افريقيا وجابوهم لهنايا لامريكا. مني جابوهم احنا كنعرفوا كيفاش ان مجموعه ديال الشعوب الافريقيه يعني نصرت ويونا،
ملي كنقولوا النصيرات يعني كيهضروا لهم على الانسان وحقوق الانسان وان الله حب وان المسيح حب وانه عادل وانه شوف شنو غادي يقول لنا هنايا لي فيتيش هولندي يعني هاد الميسيونير هاد الدعاة اللي هما من هولندا كي مون كونفيرتي on dit convertir quelqu'un هي ملي كتدخل شي واحد في واحد الديانه convertir on dit convertir ماشي convertisseur ديال هذاكشي ديال l'informatique d'accord هنا convertir quelqu'un à une religion d'accord ملي كيدخل شي واحد الاسلام كنقولوا cet homme s'est converti à l'islam كيفاش انه كان مسيحي وتعرف على الاسلام ودخل في الاسلام on dit il s'est converti à l'islam داكوغ دونك هنا هذوك القبائل في افريقيا بيان سور ما كانت عندهم ديانات ديالهم طقوس ديالهم داكشي الغيبي هذا ولكن مني جاو لي ميسيونير قلنا هما المبشرين لي ميسيونير حنا نقولوا لا ميسيون كيقراو في لا ميسيون في البعثه ها لي ميسيونير لي ميسيونير هما مبشرين بالديانه المسيحيه وفي لي ميسيونير عندنا لا ميسيون هي اللي كنت كنقول لكم قبيله لا ميسيون غير سبحان الله كيفاش جا داكشي مترابط هي اللي قلت لكم انا ملي كتفيق في الصباح واش كتحس بان عندك اون ميسيون في الحياه ميسيون اكومبلي مهمه قمت بها مهمه عندنا رساله عندنا مسؤوليه عندنا مهمه دونك هاد لي ميسيونير كانوا في ليغليز كل حد ديمونش اشنو كيقولوا ليهم لي فيتيش هولندي كي مون كونفيرتي مو ديز تو لي ديمونش ديال الحد كو نو سوم توس انفون دادام اللي كيكونوا كيقراو عليهم النوضه كيقولوا كلنا من ادم كلنا ابناء ادم بلون اي نوار داكوغ بلون اي نوار يعني شوف هنا عاوتاني عندنا ديك ليبوكريزي النفاق ما بين ما يقال في الديانه وما يطبق اسكو سي كلير دونك هو كل اسبوع كيمشي كيتصونت لهذا الخطاب ولكن ملي كيمشي للمزرعه اللي هو خدام فيها كاين تصرف وكاينه معامله اخرى حيوانيه. Je ne suis pas généalogiste, mais si ces prêcheurs disent vrai, donc le prêcheur ou le khatib ou le prêtre, le prêcheur dit, هاد les prêcheurs اللي هما الوعاظ و les prêtres ورجال الدين, d'accord? Mais si ces prêcheurs disaient vrai, كون كانوا فعلا كيقولوا الصدق, nous sommes tous cousins issus de germains, يعني غنكونوا كلنا ولاد العم, bien sûr, لأن كل الأصل ديالنا كله غادي لآدم. Or, ولكن vous m'avouerez qu'on ne peut pas en user avec ses parents d'une manière plus horrible. قالوا الا زينا استيقنا الكلام اللي كيقولوا هاد رجال الدين رحنا كلنا من نفس الاصل ديال ادم اذا كلنا عندنا يعني اولاد عموما الا بغينا نقولوا ولكن فين هي ولكن كيهضر مع كونديد vous m'avouerez qu'on ne peut pas قالوا ولكن قالوا شنو ما يمكنش الناس اللي من العائله ديالك داكوغ لان نكونوا نفس العائله اخوه بحال حنا في الاسلام كنهضروا على الاخوه الدين ما يمكنش نفس من العائله الناس من العائله ديالك يعاملوك بهذا التعامل بحال هكا تعامل بشع داكوغ دونك هنا دونك اون فوا بيان ايغالمون لا كونتراديكسيون اي كومون هاد لو فيت دو ترومبي ها كيفاش كذبوا عليهم كيفاش خدعوهم سو سون دي هيبوكريت en fin de compte. Oh Pangloss s'écria Candide. Donc فين ما كيشوف شي مصيبه كحله on a Candide qui remet en question qui remet en cause la philosophie de Pangloss. Oh Pangloss s'écria-t-il, tu n'avais pas deviné cette abomination. صافي بدا كي قال له عمرك ما خطر لك بالبال هاد البشاعه هادي ملي كنتي كتقول باننا نو فيفون دون لو ميور دي موند ما خطرلكش ببالك ان كاينه اشياء بحال هاد الشيء. Son effet, il faudra qu'à la fin je renonce à ton optimisme. Voilà donc nous sommes maintenant à un tournant. Donc l'évolution du personnage Candide غادي كيتقدم. D'accord? Donc nous avons une évolution dans la personnalité de Candide. Ça y est, il s'est détaché totalement de la philosophie de Pangloss. Je reprends la phrase. C'en est fini. صافي سالينا هذه هي النهاية يعني هذه هي النقطة التي أفاضت الكأس. D'accord? Il faudra qu'à la fin
je renonce à ton optimisme. قال له علي في النهاية أن renoncer هي أن أتخلى renoncer à quelque chose هي أن أتخلى على هذاك التفاؤل ديالك صافي. D'accord? Donc c'est la goutte qui a fait déborder le vase. القشة التي قسمت ظهر البعير هو هاد l'image de l'esclave noir mutilé, nu, affamé, etc. Donc qui est traité sans dignité. D'accord? Donc la dignité ma كايناش, la dignité de l'homme ma كايناش. D'accord? Il est traité d'une manière indigne, d'une manière inhumaine et sauvage. Ok? Voilà. وقع الطلاق ما بين كانديد الفكر. D'accord? Candide, donc c'est à travers tous ces voyages, toutes ces rencontres et la réflexion, bien sûr, Candide, ça y est, il s'est détaché de cette philosophie de Pangloss une fois pour toutes. Qu'est-ce qu'optimisme disait Kakambo? Non, oui, pardon. Non, Kakambo قاعد كيشوفيه قال له شنو هذا l'optimisme اللي صدعنا به الا بغيتي تدخل. Qu'est-ce qu'optimisme disait Kakambo? Hélas, dit Candide, hélas, يعني للأسف, c'est la rage de se tenir que tout est bien quand on est mal. Hein? C'est la rage, quelqu'un qui est enragé, comme un chien enragé. طارت معزة, العالم زوين, طارت معزة, هي. Donc c'est la rage de se tenir que tout est bien quand tout est mal. انت كتشوف كل شيء قدامك ماشي هو هذاك، هو كيقول لك لا راه كل شيء مزيان وهكا ربي خلق الكون وهذا من العدل الالهي ومن الرحمه الالهيه ومن الحب الالهي و الى اخره. Et il versait des larmes en regardant son nègre et en pleurant, il entra dans Suriname. Donc Candide, il est vraiment touché. Il est touché. Il est touché. Il est très touché. يعني تأثر بزاف. Être touché, être ému. Ému. Hein? Être touché, être ému. يعني تأثر بزاف بهذيك الحالة. D'accord? اللي كان فيها le nègre, l'esclave noir. دخل لسورينام هو كيبكي على الوضع ديال ديك السيد هذا. La première chose dont il s'informe, c'est s'il n'y a pas au port quelques vaisseaux qu'on peut envoyer à Buenos Aires. Celui à qui ils s'adressèrent était justement un patron espagnol qui s'offrit à faire avec eux un marché honnête. دونك بغاو يشوفوا واش كاين شي باطويات اللي كيمشيو لبونوس ايرس ولقاو واحد الكابيتان اللي بغا يدير معاهم يعني هاد البيزنس. Il leur donne un rendez-vous dans un cabaret. Candide et le fidèle Cacambo allèrent l'y attendre avec leurs 2 moutons. Donc داروا معاه rendez-vous ومشاو. Candide qui avait le cœur sur les lèvres conta à l'espagnol toutes ses aventures et lui avoua qu'il voulait enlever mademoiselle Cunégonde. عقلنا على Candide qui est naïf, qui est simple d'esprit, qui a le jugement assez droit. داكشي اللي في فمو داكشي اللي في قلبه في لسانه كيف ما كنقولوا هي هذه الجمله. Candide qui avait le cœur sur les lèvres داكشي اللي عنده في الداخل كيقولوا بقى كيحكي لداك السيد لهذاك التاجر فين مشاو فين جاو هذا ولادو غادو داك الذهب اللي جابوا معاهم وكون دكوند وطاطا مشى كيحكي ليه الاسرار ديالو. Je me garderai bien de vous passer à Buenos Aires, dit le patron. Je serai pendu et vous aussi. وقالوا لك كنتي باغي تمشي تختطف كونيغوند من عند لو غوفرنور راه غادي يمشي يشنقنا. اوكي. La belle Cunégonde est la maîtresse favorite de mon seigneur. Donc وصلوا الاخبار قالوا بان كونيغوند ولات هي يعني لا maîtresse هي العشيقه. داكور favorite يعني المفضله ديال لو غوفرنور mon seigneur. Ce fut un coup de foudre pour Candide. Il pleura longuement. يعني Candide بقى في الحال بقى كيبكي. Enfin, il tira à part Cacambo. Voici mon cher ami, lui dit-il, ce qu'il faut que tu fasses. Nous avons chacun dans nos poches pour 5 ou 6 millions de diamants. Tu es plus habile que moi. Va prendre mademoiselle Cunégonde à Buenos Aires. Donc هنا مني بان لي بان كاينه خطوره باش انهم يمشيو لهذا لبوينوس ايرس ويقدروا انهم يتعرضوا للقتل وداكشي. الوغ كونديد قال لكاكامبو حنا عندنا في جيبنا ما يكفي من دياموند وداكشي، انت اللي غادي تمشي لبوينوس ايرس باش تجيب كونيغوند. اوكي فوالا.
Si le gouverneur fait quelques difficultés, donne-lui 1 million. Et là, le gouverneur ما بغاش يعني يعطيها لينا وداك الشيء يعني كون سخي في الفلوس عطيه. S'ils ne seront pas donne-lui en deux. Tu n'as point tué d'inquisiteur. On ne se défiera point de toi. قال له انت غير متابع. حيت ماشي انت اللي قتلتي l'inquisiteur. Donc غير سير ودير هاد الترانزاكسيون اللي بغيتي مع لو gouverneur وحاول انك تشري Cunégonde. J'équiperai un autre vaisseau. J'irai t'attendre à Venise. قالوا أنا غادي نجهز équipé c'est هي كيجهز. أنا غادي نجهز واحد الباطو واحد آخر. D'accord وغادي نتلاقاو في Venise. C'est un pays libre où l'on n'a rien à craindre, ni des Bulgares, ni des Avars, ni des Juifs, ni des inquisiteurs. Donc il paraît qu'à l'époque à Venise, donc كان واحد النوع من libertinage, نوع من الحرية, d'accord, ما يتأذوش فيها. Kakambo applaudit à cette sage résolution. Kakambo applaudit. C'est pas applaudir, mais ça veut dire qu'il a accepté, qu'il est favorable à cette proposition, ok? Il était au désespoir de se séparer d'un bon maître devenu son ami intime. يعني بقى فيه الحال وتألم انه غادي يتفارق مع السيد ديالو اللي ولا صديق ديالو حميم mais le plaisir de lui être utile l'emporta sur la douleur de le quitter. ولكن الفرح والسعاده بانه يقدم ليه خدمه يعني كانت اقوى من من الالم ديال الفراق. Ils s'embrassèrent en versant des larmes. Candide lui recommanda de ne point oublier la bonne vieille. Donc bien sûr شوفوا la bonté de Candide. قال له من تشري كونيغوند ما تنساش لا في حتى هي شريها. Cacambo partit dès le jour même. C'était un très bon homme que ce Cacambo. Donc Cacambo واحد رجل طيب. Candide resta encore quelque temps à Suriname. بقى واحد شويه في Suriname et attendit qu'un autre patron voulut le mener en Italie, lui et les 2 moutons qui lui restaient. بقى كيقلب على شي صاحب باخره واحد اخر. D'accord? اللي قبل انه يديه l'Italie. Il prit des domestiques et acheta tout ce qui lui était nécessaire pour un long voyage. Donc يعني خدم بزاف ديال الخدم وشرا داكشي اللي عنده به الغراض كلشي باش يجهز السفر ديالو. D'accord? Enfin, Monsieur Vanderdendure, maître d'un gros vaisseau, vint se présenter à lui. Combien donc صاحب واحد السي واحد الباخره كبيره تقدم عنده قال له combien voulez-vous demanda-t-il à cet homme pour me mener en droiture à Venise. Moi, mes gens, mon bagage et les 2 moutons que voilà. قال له شحال كطلب باش تديني نيشان لفينيس. Le patron s'accorda à 10 000 piastres. Candide n'hésita pas. Donc le patron طلب منه 10,000 قطعه وكانديد ما ترددش n'hésita pas لم يتردد. Oh, dit à part, soit le prudent vendeur d'endure. Dit à part يعني بقى كده غير معاك تقول هاد السيد كاع ما كيتشطر وعاد درك عاوتاني كي. D'accord? Cet étranger donne 10 000 piastres. Tout d'un coup, il faut qu'il soit bien riche. Puis, revenant un moment après, il signifia qu'il ne pouvait partir à moins de 20 000. قال له عاوتاني مشى قال له لا سمح لي ما نقدرش نمشي معاك بكثر من 20,000. D'accord? Alors, dit, eh bien, vous les aurez. قال له ماشي مشكل غنعطيهم لك. Dit Candide. Ouais, se dit tout bas le marchand. Cet homme dont 20 000 piastres aussi aisément que 10 000. Il revint encore et il dit qu'il ne pouvait le conduire à Venise à moins de 30 000 piastres. Vous en aurez donc 30 000, répondit Candide. Il ne marchande pas. Le fait de marchander un prix. Le marchandage. Donc Candide, كاع ما كيمارشاندي لان عنده من الاموال ما يكفي. لو مارشانداج هو داكشي اللي كنديرو ملي كنرجعو حنا كنمشيو نتقداو شي حاجه كيقول لك مول الحانوت 600 درهم كتقول له خليها ب 80 80. مارشاندي في مارشاندي عندنا لو مارشان اللي هو التاجر لو مارشان. داكور مارشاندي ان بري هي ملي كتكون كتساوم هي المساومه. Donc, se dit encore le marchand hollandais, 30 000 piastres ne coûtent rien à cet homme-ci. Sans doute les 2 moutons portent des trésors immenses. Donc, بقى كيقول مع راسو في الغالب هاد السيد لي موطون اللي عنده راه كيهز راهم هازين شي ثروات عظمى. N'insistons pas davantage. قال بلا ما نزيد يعني نبسل عليه. Faisons-nous d'abord payer les 30 000 piastres et puis nous verrons.
ناخذ بعدا منو كاش هذوك 30,000 ومن بعد نشوفو. Candide vendit 2 petits diamants dont le moindre valait plus que tout l'argent que demandait le patron. Il le paya d'avance, donc les 2 moutons furent embarqués, donc embarqua في الباطو les moutons ديالو وداكشي ديالو. Candide suivait dans un petit bateau pour joindre le vaisseau. كما كنعرفوا كيكون لو باطو كبير كيكون واقف في البحر لداخل وكيمشيو ليه par de petits bateaux, de petites embarcations كيمشيو ليه. Donc à la rade, le patron prend son temps, mais à la voile démarre, le vent le favorise. Donc شنو اللي طرا هذا لو باترون اللي هو لو كابيتان ديال الباخره يعني سبقوا دا لي موطون وداكشي ديال كونديد داكوغ غير وصل تما وكونديد غير يلحق عليه في لو بوتي باتو هو صافي يعني دار ديبار بالباطو ديالو كانت الرياح موافقه مواتيه بس كيف ان الباطو دغيا بعد. Le vent le favorise, يعني الرياح كانت موافقة. Candide est perdu et stupéfait, le perd bientôt de vue. Donc Candide, il est éperdu et stupéfait. Il ne croit pas ce qu'il voit. يعني ما مصدقش داكشي اللي كيشوف الباطو مشى وهو ما عندوش كيفاش يدير يلحق عليه بهذاك الباطو الصغيور. Voilà. Hélas, cria-t-il, voilà un tour digne de l'ancien monde. Donc l'ancien monde اللي هما الاوروبيين بيان سور اوروبا قالوا هذا واحد الحركه ما يديرها غير انسان اللي كينتمي لهذاك العالم l'ancien monde avec ses valeurs ses mauvaises valeurs يعني la triche le vol le pillage etc. Il retourne au rivage رجع للشاطئ abîmé dans la douleur هو غارق في الحزن abîmé dans la douleur غارق في الحزن car enfin il avait perdu de quoi faire la fortune de 20 monarques لأن فقد تقريبا داك لي دو موطون داكشي اللي عليهم كاملين. كان كيسحب لي الشابيتر قصير ساعه كنتمنى انكم ما تكونوش عييتوا. Il se transporte chez le juge hollandais et comme il était un peu troublé, il frappe rudement à la porte. Il entre, expose son aventure et crie un peu plus haut qu'il ne convenait. Donc مشى pour porter plainte, مشى يتشكى, مشى يقدم شكوى. Porter plainte à un juge, porter plainte. Porter plainte à la police, هي ملي كتقدم شكوى للبوليس ولا للقاضي ولا. Il frappe prudemment à la porte, il entre, expose son aventure et crie un peu plus haut qu'il ne convenait. Donc بقى كيحكي القصه ديالو هو مأثر هو معصب بقى كيغوت ورفع الصوت ديالو على القاضي. Le juge commença par lui faire payer 10,000 piastres pour le bruit qu'il avait fait. Donc دار ليه غرامه une amende, دار ليه غرامه بعدا انت اللي جالس كتغوت عليا une amende. Donc il lui a fait payer une amende pour le bruit qu'il avait fait. Ensuite, il l'écouta. Mais بعد عاد جلس كيتصنت ليه patiemment, lui promit d'examiner son affaire sitôt que le marchand serait revenu et se fit payer 10,000 autres piastres pour les frais de l'audience. يعني كلهم كيبتزوا كانديدا. دونك قال له بعد 10,000 هذيك قطعه على هاد الصداع اللي درتي ومني تصنت ليه قال له صافي هاد لو مارشون هاد التاجر هذا المره الجايه ملي غادي يجي لهنا سوف نلقي عليه القبض وحيت جلست معاه وعطاه داك شويه ديال الوقت خلوه تو دوا بايي عاوتاني 10,000. دونك سو سون دي بروفيتور كلهم كيبروفيتيو في كونديد. سو سون توس دي بروفيتور انتهازيين. اون دي ان بروفيتور كي بروفيت ان بروفيتور qui profite de quelqu'un qui s'aglo. Ce procédé acheva de désespérer Candide. التعامل اللي تعامل به le juge كمل يعني كونديد il est désespéré ولا يائس بان كاين الخير في هذا الكون بان كاين الامل في هذا الكون. يعني il est vraiment désespéré.